رشتے دی کی اوقات ہے حضور دا رشتہ سب تو بڑا دلیل کی ہے کہ سب تو بڑا ہے دلیل ہے اللہ فرمانے یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی جدو اوکھا ویڑا قبر تے حشر دا ہونا ہے رشتے داراں فرار ہو جانا ہے یوم یفر المرء من اخیہ رشتے دار فرار ہو جان گے ماں پتر نو چھڑ جائے گی بیلی چھڑ جان گے میاں صاحب فرمان نے بھر بھر بکے مٹی دے پاندے کر دے ڈھیر اچیرا منگ دعائیں گرانو جان دے پھر نہیں پاندے پھیرا رشتہ دار چھڑ گئے جدو سارے ٹر گئے تیری قبر چامنا دا لال آئے تاں پیاریا کہنا وانا رشتے ضروری نا رشتے ضروری نا پیار ضروری دل حشر دے بخشش لئی سرکار ضروری کنڈ کرنا تو پنجان کنڈ کرنا تو پنجانو منہ پھیرنا یارا تو نبی دیا یارا والوی کنڈ نہ کری پنجان تے 12 والوی کنڈ نہ کری کنڈ کرنا تو پنجانو منہ پھیر نہ یارانو پنجانو جے مننائی مڑ چار ضروری